پاکستان ءِ مستریں شہر کراچی ءَ 9 ماہانی تہا بوتگیں وارداتانی رپورٹ شنگ کنگ بوتگ اَنت۔ زانگ بیت کہ کراچی ءِ دمگاں 9 ماہانی تہا 21 ہزار ءِ کساس ءَ جدا جدائیں واردات بوتگ اَنت۔ اے 9 ماہانی تہا بوتگیں وارداتانی تہا گاڑی، موٹر سائیکل ءُ موبائل فون ءِ دزی ءِ ہمراہی ءَ مردم ءِ کشگ ہم ہوار اَنت۔ زانگ بہ بیت کہ کراچی ءِ دمگاں 1500 ءِ کساس ءَ گاڑی دزی کنگ بوتگ اَنت ءُ 38 ہزار ءَ گیش موٹر سائیکل دزی کنگ بوتگ اَنت ءُ مزنیں کساسے ءَ موبائل فون ءَ ہوار 80 ءَ برز مردم ہم کشگ بوتگ اَنت۔ گوشگ بیت کہ نزیکیں روچ ءَ کراچی ءِ دمگ ءَ وارداتانی گیشی ظاہر بوان اِنت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ چار چک ہم کشگ بوتگ اَنت۔ چد ءُ پیسر کراچی ءِ جدا جدائیں دمگاں پنچ مردماں وتارا پاہو داتگ ءُ وتکشی کتگ۔ اے بابت ءَ سندھ سرکار ءَ وتی ہیال گور کتگ ءُ پولیس ءَ را ترندیں گامگیج زورگ ءِ فرمان ہم داتگ۔ وش نیوز، کراچی۔